8000 ایل اصالت، تاریخی تاریخه سیغیلمایان شهر یئری. سلطان ساوالانین بئلینده قورولموش شهر. بؤیوک دؤولتلرین نطفه‌سی بورادا، مشکین‌شهرین شیخ حیدر بقعه‌سینده باغلانیب. نطفه‌سی خیودا، بئلی آرتابئلین شیخ صفی‌سینده برکیمیش. آذربایجانین اردبیلی، مشروطه‌چی باباخان، مؤذن‌زاده‌لر، ائله یانانلار بئجرمیش. موغان بو ائلین یاشیل زمردودودور. توپراغی قیزیل موغان، سرینین ایستی بولاقلاری، خالخال-اسالم یولو، حیران گئدی و بهزاد بهزادی‌لرین آستارا شهری تاریخی اردبیل ایالتی‌نین گؤزل بؤلگه‌لریدیر. باریش سسینه سس اولون.